اومدیم چهارشنبه بازار کوچه اصفهان. تا آخر ولاگ با ما همراه باشید. همه رقم بوری 200 تومان. چیتی ها هستن سلام دوستای عزیزم، امیدوارم که حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قرار گردشی داشته باشیم در چهارشنبه بازار کوچه اصفهان. امروز چهارشنبه 20 خرداد ماه و ساعت حدود 10:30 صبح. بازار هفتگی در شهر کوچه اصفهان در روزهای یک شنبه و چهارشنبه تا ظهر در 3 بخش دام و طیور، مرغ و جوجه و میوه و تره‌بر خشکبار در 3 جای مجزا برگزار میشه که ولاگ های این بخش ها به صورت جداگانه در پلیلیست کوچه اصفهان کانال ما موجوده. اگر به دیدن ولاگ های دیگه از این بازارها یا بازارهای دیگه گیلان علاقه دارید، حتما به بخش پلیلیست کانال ما سری بزنید. امیدوارم که از این گردش هم لذت حالا گوجه خوشی سلام، خسته نباش. ممنون، شما خوبی؟ لوبیا کیلو چنده؟ لوبیا 150. دست شما 150. اونم چیتیه. دست شما دانه. میدون اصلی شهر، میدون اصلی یه بازار هم
من تو جسم خنده بودم دیگه خنده دیگه بیا بابا 8 تومن بیا شیرین فلفلایی دارم آقا بیا مستهی غذایی دارم آقا برو یک فلفلایی دارم پاچه باقالا پاچه باقالا الهی درد سرطانی شبونی نبینه خودش عالیه قاضی فقیر دیگه حالا فعلا به این دیگه نمیدونم من این مقدار باید دست میگیرم خب سلام آقا خسته نباشید سیب کیلویی چنده سیب گلاب 300 250 زردالو چی قیسی لالو 300 250 این 300 این هم 300 300 250 250 دست شما دار نبا باقلام 50 باقلا یا دال کیلو دال کیلو پایین خرید خود 8 گوجه 50 تومن بله خودشون باشه اگه پول داشته باشه خودشون اگر پول کیلو 50 آقا کیلو 50 450 550 همین 20 تومن حراج فوق‌العاده حراج فوق‌العاده حراج فوق‌العاده حراج فوق‌العاده یک دقیقه مامان
مازیان 100. پاچه باقلای محلی آشوری شفیه باره هیچ چکیده داره محلی تومان این 800 این 600 تومان حالا ماده شرط میشکی برای محرم آقا. این گفت 650 650 اون آخری ممتازه این ممتاز چند؟ ممتاز 500 اونم چوب چایی 150 اینم 400 چنده؟ 400 600 اینم ساقه چند؟ ساق 250 این باوری هم دست شما دادم قربان یه بدونم میتونه بزرگه چنده؟ شیوید خشک محلی این نعنا خوش سرد شفیده شاهی این جعفری اسپناک این هل شیوید این چی بود؟ جانم این چی بود؟ این چقندره اینم چقندره؟ خارج ایران ایرانه اینم قرمز چی کنی که باوره چی کنی به کباب دام تره من ورسه پشه این همون میدون اصلی و این یه بازم این هم آرش دیویست ای نسد چه پنجاه خدا به سالش خیلی سلام سلام
پنیر سیاه و مزگی ممنونم. اصلا این مایی گرونه 600 بیان ماجب کاری میگه 1 کیلو فدار شروع بخوردی بگیر دیگه باش باقلا امرا اشوالا دونه چنده؟ اشوال مایسوی 354 500 یا 700 بزرگا 700 سلام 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 علیکم بفرمایید آقا آقا جان همه رقم بری 200 تومن همه رقم بری 200 تومن سلام آقا خسته نباشید همین سر یکی این 1 میلیارد بود جاش خانمونو گرمم خدا سلامتی سلام آجی خسته Ya 80 ton.
شاتو چند اون؟ چی این؟ آره سبد 300 کیلو 300 یه دونه میاد 1 کیلو سر اینا شاتوت اینجا شیرینه تهرانی ها بیشتر میخورن تهرانی نیست دیگه من نه بعضی خوب بیده اکیده سلام علیکم آیا عشان هست میگیره 200 81 نوازی روزه 50 من اصلا نوتی یک نه حرف نزدم من یه چی نوتی من بگی بنده خدا شکرپاره قیسی شکرپاره قیسی مسئله آوردی جوان خورنده مهربانه قیسی چقدر شیرینه مشتری بهترینه ادریسی بلاد آقا طالبی هفته دستن تو دستن آقا پرتقال هم 100 تومان پرتقال هم 100 تومان پرتقال هم 100 تومان سیر برای سیر فروش ولا تشوفونه تيال وزاره كنا هم يا بيجي بالشيشه هم خلاص كنا خلاص غصب انا سايا هي تبدو فوق تايبنا قال هم يا
سلام که قرآن باشم سلام عمو. سلام خستم. اینم فلفل آستانه. فلفل کیلو چنده امسال؟ فلفل 700 شد. نوبریه یا نه؟ نوبریه؟ آره تازه در اومده. 2 تومن بود. حالا پایین بود. 700 تومن پس ها؟ 700. من 70 شنیدم. خیار کیلو چنده؟ خیار 160. برگشت برات بگیرم. دست در نکنه. من ده خدمت. بزرگوار. پوستشو بگیرم ماهیتونا پوستشو بگیر بعد بی زحمت تیغ توشم برام ده سرشم بند سرشم بگیر ولی بادکنکیشو بهم بقیهشو ندادی هم اتفاق هم داری چنده؟ اتفاق دارم جونی 400 450 و 500 دارم چنده دارم داری چنده؟ الان 450 کولی 900 این کولی شایی بزنیم خستگیمون در جاتون خالی برای بهار امسال هم هست. امیدوارم که از بلاگ لذت برده